قسم حج چھم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چانہ رویک بے حج چھم قسم چانہ مویک میانو عزیزو یل تی قران پریو اللہ تعالی چھن بس ٹٹس نبی سندس رویس تو مویسیو تعریف کرن کی بلکہ یل چش مانی مبارک نس کات یہ اللہ تعالی چھ فرما ما زاکل بسر وما تک یل دس مبارک نس کات یہ اللہ تعالی چھ فرما وما رمیتا از رمیتا ولکن اللہ رما یل سینے مبارک چھ کات یہ اللہ تعالی چھ فرما علم نشرح لک صدرک یل چادر مبارک چھ کات یہ اللہ تعالی چھ فرما یا ایھا المدثر یل بن حضور نس روی نازنین چھ کات یہ اللہ تعالی چھ قسم ہاون ودھا واللیل ذا سجا توش سخ عاشق رسول فرماون یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا یمکن سناو کما کان حقہ بادز خدا بزرگ تو قصی مختصر میانو عزیزو مش سہ واقعہ یاد پیوان یل ٹھ نبی صلی اللہ علیہ وسلم جبرائیلس فرمایو اے جبرائیل ژ کیا چھ سار کو زیادہ خوبصورت چیز جبریلن کورس عرض ٹھ نبی بہ حض پھر سہ مشرق و مغرب مہ حض وچھ زمین و آسمان مگر ژ ہت وچھ مے کانہہ خوبصورت یا رسول یار مش پیوان یاد یل جابر رضی اللہ تعالیٰ عنہ سہ اس اخ نظر زون کن تراوان بیاکھ نظر اس ٹھس نبی سنز روی نازینس کن تراوان جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماون مے لب ٹھس نبی سند روی زون کھت زیادہ خوبصورت امے ون ہوس اس لولن روی وشمس و دہا چونی موی و لیل زا سجا چونی نور بخشنے زون تافتابس نور بخشنے زون تافتابس مظہر ذات کبریا چونی میانو عزیزو ٹھ نبی صلی اللہ علیہ وسلم ونو ابو بکر صدیقس اے ابا بکر مز مز گھر تسان مز مز گھر تسان میون روئے بار بار وچن سی چون محبت کم ابو بکر صدیقن کورس عرض ٹھ نبی سہ حض اس بدل کن سند روئے یت کن وچن تو وچن سن محبت کم از گسان مگر میانے نبی قسم ہو چن تمس رب سن یم بہ پید کورس چون روئے وچن تو وچن سچ میون محبت بڑا تو سخ عاشق رسول فرماون اے ختم رسول مکی مدئی کونین میں تم سا کوئی نہیں اے نور مجسم تیرے سوا محبوب خدا کا کوئی نہیں او صاف تو سب نے پائے ہے پر حسن سرابا کوئی نہیں آدم سے جناب عیسیٰ تک سرکار کے جیسا کوئی نہیں میانو عزیزو قرآن کرے نا حسن یوسف تعریف یل تم مستورات بروہ کن درایو قرآن فرماؤ نا وقت انا ایدی ہن نا تمو مستورات ثچی نا پن اونگج یل تمو حسن یوسف وچ مگر بیان کر حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا تمو کر بیان اگر تمو مستوراتو ٹس نبی سند حسن وچو اونگجن ہن چھن سوالی تم چٹھان پن جگر وما علینا الا البلاغ المبین